آزاد کشمیر نا سب تو بڑا پروجیکٹ اور آزاد کشمیر نا سب تو بڑا ہاسپٹل، جتھے ہر امیر غریب نا جڑا ہے وہ علاج ہوسی اور اساں کی پنڈی اور اسلام آباد نہیں جانا پین لگا۔ اور تساں تکن لگے ہو کہ کس ہائی لیول نا جڑا سٹرکچر بننا جائی رہیا ہے اور اس نے جڑے کالم ہیں نا، او بھی بننا سٹارٹ ہوئی گئے نے اور اس نا بیس بھی تساں تکن لگے ہوئے ہو اور باقی بھی اتھا نی ساری صورتحال تساں نال شیئر کیتی ہے۔ لہذا تساں سارے جیڑا بھی بندہ اے ویڈیو تکن لگیا ہوا ہے، تساں اپنے حصے نی جناب اس نے وچ اک اٹ جیڑی ہے نا، او لازمی لاؤ۔ جتنا تساں افورڈ کری سکنے ہو، تساں اس پروجیکٹ کی سپورٹ کرو اور تساں اختر صاحب کی سپورٹ کرو اور کورٹ کی سپورٹ کرو۔ اور لاسٹ ولاگ تساں تکیا سی، اس لے کیا صورتحال سی، اور اج تکو ماشاءاللہ یا اس نا مین جڑا سٹرکچر ہے نا بلڈنگ نا، او بننا سٹارٹ ہوئی گیا ہوا ہے اور کالم وغیرہ جڑے نے او کھلائی چھوڑے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، ٹائٹل اور تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ بالکل جناب، ماڑے کافی دوستاں نے میسج آئی رہے سن کہ کافی دن ہوئی گئے تساں کورٹ ہاسپٹل نا وزٹ نہیں کیتا اور اساں کی اپڈیٹ دیو جناب کہ کم کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے جناب، اج جائی رہے ہاں کورٹ ہاسپٹل، جاتلاں جوڑیاں نے مقام اپر، اور اج جناب تساں کی اتھاں نی اپڈیٹ دیساں کہ کم جڑا او کتھے تک پہنچیا ہوا ہے۔ ویسے تے تساں لاسٹ ولاگ تکیا سی، اس دا جڑا بیسمنٹ ہے نا، اس نی کھدائی وغیرہ جڑی ہے نا، او کنٹینیو سی، پلانٹ بھی اتھا لگے ہوئے سی۔ تے ہن مزید جڑا نا، اس نے کافی کنسٹرکشن انشاءاللہ، امید ہے کہ ہوئی گئی ہوسی۔ تے کیونکہ ڈیلی جڑا نا رٹھوا ہریام برج نی اپڈیٹ ہونی ہے، اس وجہ تو ادھر مصروفیت کچھ اس طرح نی ہونی ہے کہ ٹائم نہیں لگنا۔ تے اج جناب میں سپیشل جائی رہیا واں، تے رستے نے انشاءاللہ تساں کی ویو بھی تکاساں اور اتھا پہنچی کے تساں کی جناب کمپلیٹ اپڈیٹ دیساں۔ اور اس ویڈیو کی بنانے نا مقصد کیا ہونا ہے، یہ تاں تساں بہتر جاننے ہو نا۔ اس ویڈیو کی بنانے نا مقصد کیا ہونا، یہ تاں تساں بہتر جاننے ہو۔ تے لہذا یہ ہے کہ جناب چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اچھا، ہن ملاقات ہونی ہے جناب تساں نال کورٹ ہاسپٹل جوڑیاں۔ خالق آباد چیک پوسٹ پر اساں پہنچی آئے ہاں اور اتھوں اساں جائی رہے ہاں اج جاتلاں۔ بالکل جناب۔ یہ بھی ادھر ہی جائی رہیا لگنا۔ اس سائیڈ پر تساں کی پتہ نا، کاکڑا ٹاؤن، اسلام گڑھ اس سائیڈ پر ہے، اور بن علی روڈ بھی اس سائیڈ پر ہے، اور ادھروں اساں جائی رہے ہاں بمبر سائیڈ جڑا رستہ جانا نا، اس روڈ پر اے تکن لگے اساں۔ ساڑے پورے میرپور اچ نا اس طرح سپیڈ بریکر لائے نے روڈاں پر، جس طرح پتہ چلنا کہ ثواب ملنا وے۔ اتنے سپیڈ بریکر ہن کہ یقین کرسو، اور ہے بھی یہ چین کہ جڑے گڈی کی بالکل تروڑی کے رکھی چھوڑنے ہن، اس نے گوڈے گٹے جڑے نا گڈی نے، او اینڈ کری چھوڑنے ہن۔ ویسے جیہڑا لک نا جمپ بنتے ہونا نا، او ہور چیز ہونی ہے، لیکن اے پتہ ریڈی میڈ جیہڑیاں اٹیاں جیاں لانے ن۔ ضرورت اس چیزا نی ہونی ہے کہ تساں لوکاں کی ایجوکیٹ کرو، انہاں کی ڈسپلن سکھاؤ، ٹریفک نے رولز انہاں کی دسو، اپنی سپیڈ لمٹ دسو۔ مختلف جگہاں پر بندے کھلتے ہون جیہڑے جناب تکن کہ اتھوں جناب سپیڈ انہاں زیادہ کیاں ماری ہے یا کس طرح اے چلن لگے نے اتھوں۔ اے سامنے اساں کی سائن بورڈ نظر آئی رہیا کوٹ نا۔ اے دیکھو، 2 کلومیٹر اتھوں جیہڑا کوٹ کمپلیکس بنتے ہیں نا، اس نا فاصلہ اتھوں صرف 2 کلومیٹر ہے۔ ایشیا نا سب تو بڑا ٹرسٹ اور فلاحی ادارہ چوہدری اختر صاحب نیاں کاوشاں، انہاں نیاں محنتاں، انہاں نی شب و روز نیاں جناب دوڑ دھوپ اور انہاں نی محنت، انہاں نی ٹیم نی محنت۔ اور ایک بہت بڑا اور عالیشان پروجیکٹ کوٹ ہاسپٹل جیہڑا بنی رہیا ہوا ہے، جتھا جائی رہے ہیں اساں اج۔ یا جناب ہن آئی گیا ہوا ہے جیہڑی کاس۔ ویلکم ٹو جیہڑی کاس۔ بڑی خطرناک اترائی ہے۔ لاسٹ ٹائم میں جس لے گیا سا نا، تے اتھے ایکسیڈنٹ ہویا سی، ہائی ایس جیہڑی ہے نا الٹی سی۔ اور اس سائیڈ پر تساں تکن لگے جیہڑی بلڈنگ ہے، سٹیل مل ہے۔ جتنا بھی سکریپ وغیرہ ہونا نا، وہ اتھا آنے نا اور اتھا اس کی لوہے کی جیہڑا نا پگھلانے اور اس تو اگے پھر اس کی پاکستان بھیجی چھوڑنے۔ اس نے نال ہی جیہڑا اگے مسٹ نا کیمپس ہے۔ اور اس سے پہاڑی نے دوسری سائیڈ پر جناب ایشیا نا سب تو بڑا فلاحی ادارہ جیہڑا نا کوٹ، وہ موجود ہے، جتھے کتنے یتیم بے سہارا بچے جیہڑے نا، انہاں کی ہر طرح نی جیہڑی سہولت ہے نا، وہ انہاں کی دتی جانی ہے، پڑھائی تو لے کے، کھانے پینے تو لے کے، ہر چیز جناب۔ اے تکو۔ اے سامنے خوبصورت جی مسجد تکن لگے ہوسو، بہت پیاری مسجد ہے۔ فائنلی پہنچنے لگے آں جناب ہن کوٹ ہاسپٹل، اور جلی کے تساں کی جناب اپڈیٹ دینے آں کہ کم کتھے تکر پہنچیا اور اس لے کیا اپڈیٹ ہے۔ کوٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ۔ جی ویورز، انٹر ہوئی گئے ہن گیٹوں اندر، پارکنگ کرنے آں تے جلنے آں جناب اگے۔ تکن لگے ہو تساں ہاسپٹل نا ڈیزائن۔ کتنا زبردست لگسی جناب جس لے مکمل ہوسی۔ باقی جناب، جس طرح کہ تساں کی پتہ ہی ہے نا، اس سائیڈ پر سامنے جیسے انٹر ہونے ہو نا، تے سیون سٹار نے آفس بنتے ہیں یہاں سامنے، ٹھیک ہے۔ اس نے اوپر بھی ڈیزائن وغیرہ جیہڑا نا، وہ کمپلیٹ کیتے ہیں، تکنے پے نا، یہ لاسٹ ولاگ وچ میں تساں کی دسیا سی۔ اور اس تو جس لے اس سائیڈ پر تساں تکنے ہو نا جناب، تے ادھر کنسٹرکشن جیہڑی ہے نا، وہ کنٹینیو ہے۔ آ تکو ہاں، مشینری جیہڑی ہے، وہ کم کری رہی ہے۔ اتھوں ایہہ مٹی جیہڑی ہے نا، اے لئی تے اگے جائی رہے نے، اور او سامنے تکن لگے ہوسو، اس جگہ پر بھی جناب بڑی مشین ہیوی لگی ہے، اے تکنے اس کی لیول کری رہی ہے۔ او تکو۔ باقی اس سائیڈ پر جیہڑا نا سارا اے جیہڑا ایریا ہے نا، اس ایریا چ ساری اے جیہڑی ہے نا پارکنگ وغیرہ ہے، اور جیہڑی مین بلڈنگ ہے نا، او اس جگہ وچ ہے۔ ٹھیک ہے، اے سامنے تکن لگے ہو نا، اے سامنے مین بلڈنگ ہے۔ پہلے جیہڑا فرسٹ اس نا سٹرکچر بنایا سی، پھر اس نے تھلے جیہڑا بیس بنائی نے، اس تو بعد پھر مڑی کے اس نے اپر اک سنگل لیئر جیہڑی سی کنکریٹ نی او کیتی ہے، پھر مڑی کے اس نے اپر واٹر پروف جیہڑا سی کوٹ او کیتا نے، واٹر پروف کوٹ کری کے پھر مڑی کے اگین اس نے اپر ہن پھر جیہڑا نا اے تکن لگے اساں کنکریٹ جیہڑی ہے اس نے اپر فائنل ہوئی گئی ہے۔ تے اس تو بعد جیہڑا نا سامنے اگر بالکل اس جگہ پر تکو نا تساں، اس جگہ پر ہن سٹیل نا جیہڑا نا او سٹرکچر بنن لگیا ہوا بیس وچ، ٹھیک ہے، اور کالم جیہڑے نا او کھلانے وی سٹارٹ کیتے ہوئے نے۔ اور باقی اس جگہ پر تکن لگے اساں کہ جیہڑا نا بیس جیہڑی ہے نا مڈل وچ خالی چھوڑی ہوئی ہے نا، او جیہڑا ہے نا لفٹ ایریا ہے بالکل درمیان وچ، فی الحال اس کی خالی چھوڑے ہے نے۔ باقی ہن اس سائیڈ میں تساں کی لے کے جانا وا، او پارلی سائیڈ جانے آں، ادھروں جیہڑا نا تساں کی میں جائی کے اس سائیڈ نا جیہڑا نا وزٹ کرانا وا۔ اچھا، ہن جلنے آں، تساں کی پارلی سائیڈ جیہڑا نا اس نا وزٹ کرانے آں۔ اے پوری لائن تکن لگے سو، ادھر آفس وغیرہ بنتے، جیہڑے اتھے بندے انچارج ہن کورٹ نی طرفوں۔ اے سارے آفس جیہڑے نا، اے کورٹ نے، جیہڑے سیون سٹار نے نا، او دوسری سائیڈ ہن، جیہڑے میں تساں کی سٹارٹنگ ہی دسے۔ اپنا جیہڑا سلوگن ہے نا، او وی جناب اس نے اپر لگیا ہوا ہے، تکنے پیو، ہر جان قیمتی ہے۔ رٹھوعہ ہریام پر تساں تکنے ہونے نا، لوہے نا سٹاک جیہڑا سریے نا، اے تکو اتھا وی کتنا زیادہ سٹاک جیہڑا نا، او سریے نا اتھا موجود ہے اس لے۔ اس سائیڈ اپر تکن لگے اساں کہ سریے آلے جیہڑے نا، او کم کرن لگے ہوئے ہن۔ اور اے سامنے تساں ہن پروجیکٹ وچ مشیناں تکی کے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی، اے جناب اتھوں سٹیل جناب پر کٹنگ وغیرہ کرنے ہن۔ اور اس سائیڈ پر سامنے جیہڑی مشین ہے نا، اس نے پر شیپس وغیرہ بنانے ہن۔ اور جیہڑا میں تساں کی لفٹ ایریا دسیا سی نا، او اے مڈل وچ ہے، جے درمیان دے وچ جیہڑا ڈاؤن چھوڑیا ہے نا، اے سارا لفٹ ایریا ہے۔ اچھا، تساں کی ہن مزید اگے لے کے جلنا وا اور تساں کی دسنے آں جناب، اے سامنے جیہڑے تساں کی کالم نظر آئی رہے نا کھڑے، انہاں نے کول تساں کی لے کے جانے آں اور بیس وچ جیہڑا نا سٹیل نا کم وی جاری ہے اتھے۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ سروے آلے جناب بندے اتھے پیمائش وغیرہ کری رہے نے اور سروے ہوئی رہیا ہے اور اے تساں بالکل مڈل آلا ایریا جیہڑا نا بالکل واضح تکن لگے ہو اور سامنے تساں تکن لگے ہو جناب کنکریٹ پلانٹ۔ اس سائیڈ اپر تساں تکن لگے ہو کہ کتنا زیادہ سریا اس سائیڈ اپر وی ٹکیا ہوا ہے اور سریا رکھنے واسطے نا سپیشل جگہ جیہڑی ہے نا، او بنائی ہے نے۔ اور ادھر تساں تکن لگے ہو بڑی کرین، ایہہ جی کرین جیہڑی ہے نا، او ساڑے میرپور بلدیہ سی، جیہڑی لاسٹ ٹائم لاک ڈاؤن وچ جیہڑی ہے نا، پلاک نے مقام اپر جس نظر آتش کیتا گیا سی، جس نا میں اس دن وی تساں ذکر کیتا سی ایکسیڈنٹ آلے دن۔ ہن اتھوں تساں کی بالکل واضح نظر ایسی جناب، تکو ہاں مین بلڈنگ نے جیہڑے کالم ہن نا، او اتھوں کھڑے کرنے سٹارٹ کیتے نے۔ سامنے تساں تکن لگے ہو جناب، اتھے بجری نا وی کتنا بڑا سٹاک ہے، اور اس سائیڈ پر ریتے نا سٹاک ہے۔ اور اے جناب تساں مین بلڈنگ نا سٹرکچر تکن لگے ہو، ہن سٹارٹ ہوئی گیا وے۔ جس طرح کہ تساں کی بیس نا سارا سیٹ اپ دسیا سی نا، او سارا فائنل ہوئی گیا وے۔ ہن اس نے اوپر تکو تساں کتنا بڑا جالا بنتا وے، اس نی ہائٹ تکو تساں کتنی زیادہ وے۔ اے ویو تساں تکن لگے ہو جناب، کوٹ ہاسپٹل جتھا بنی رہیا وے، جاتلاں جوڑیاں نے مقام اپر۔ اور اس نا سارا ابتدائی جڑا مرحلہ وے، تساں تکیا وے ماڑے لاسٹ ولاگز وچ وی، لیکن ہن اس نا جڑا مین سٹرکچر ہے نا بلڈنگ نا، او بننا سٹارٹ ہوئی گیا وے۔ تکن لگے ہو تساں کالم جڑے نا، او کھڑے کری چھوڑن، کتنے کتنے بڑے کالم ہن۔ اور اے فرسٹ جناب، اے اتھا کنکریٹ ہوسی اور اے کالم جناب اتھوں اے بلڈنگ جڑی ہے نا، او سٹارٹ ہوسی۔ اے سارا تساں کی تکانے نا مقصد اے ہے کہ تساں تکی سکنے ہو کہ کس لیول نا کم ہوئی رہیا وے، اور اس نے اندر تساں کی پتہ کہ ایک انٹرنیشنل لیول نا جس طرح ایک سٹینڈرڈ ہے نا، اس لیول پر مشینری یوز ہوئی رہی ہے، اس لیول پر سریا یوز ہوئی رہیا وے، کنکریٹ پلانٹ جڑا سامنے تساں تکن لگے ہو اس جگہ پر اپنا اتھا بنایا نے، اور اس نی جڑی لاگت ہے تساں کی پتہ ہے نا کہ ارباں وچ اس نی لاگت ہے۔ اور فرسٹ جڑا سٹرکچر ہے جڑا، اس نی بہوں بڑی جڑا لاگت ہے، لیکن جلے اس نے مکمل کرسن تے اے تے بہت ہی بڑا، یعنی کہ آزاد کشمیر نا سب تو بڑا پروجیکٹ ہے۔ اور اس نے وچ تساں نے تعاون نی ضرورت ہے، جس طرح اختر صاحب ہر ملک وچ جائی کے تے اس منصوبے کی مکمل کرنے واسطے جڑا نا او ایفرٹ کری رہے۔ اس طرح تساں جڑے بندے تکن لگے ہوئے ہو، اسپیشلی جڑے ساڑے اوورسیز ہن، انہاں اگے یہ ریکویسٹ ہے کہ پلیز اختر صاحب نا ساتھ دیو اور کوٹ نا ساتھ دیو، تاکہ ساڑے کشمیر نیاں جڑیاں اچھنے آلیاں جڑیاں نسلاں نا، انہاں کی بہتر طبی امداد جڑی ہے، بہتر سہولیات، بہتر علاج جڑا ہے او ملی سکے، تاکہ اتھا جڑے لوکاں کی بہت زیادہ پریشانیاں ہن۔ ہن اس نا اگر ذکر کراں نا تاں پھر بہت بڑی گل ہوئی جانی ہے، لیکن ہے کہ جس طرح ساڑے میرپور وچ اسپیشلی یا ساڑے کشمیر جڑی سہولیات ہن، او تساں کی بہتر پتہ ہوئے۔ جڑے بندے تاں افورڈ کری سکنے نا، او بندے تاں اتھوں لگے جانے ہن، پنڈی لئی جانے ہن، بندیاں کی اسلام آباد لگے جانے ہن۔ جڑے ساڑے بڑے بڑے لیڈر ہن، انہاں نے علاج جڑے نا، او اسلام آباد نے ہاسپٹلاں چ ہونے ہن۔ لیکن جڑا بندہ افورڈ نہیں کری سکنا، جڑا بندہ اسلام آباد جانے نا گڈی نا کرایہ نہیں افورڈ کری سکنا، او تساں اندازہ کری سکنے ہو کہ اس بندے نا علاج کس طرح ہونا ہے۔ او بیچارہ اتھی بس گٹی گٹی کے نا تے اپنی جان جڑا نا او دے چھوڑنا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ اختر صاحب اس نا موٹو یہ رکھیا ہوا ہے کہ ہر جان قیمتی ہے، یعنی کہ اساں نی نظر وچ ہر جان، چاہے او کوئی امیر ہے چاہے غریب ہے، ساریاں نی جان جڑی ہے نا او قیمتی ہے۔ لہذا اگین اوہے ریکویسٹ کہ اے سارا تساں اج اپنی اکھاں نال تکیا ہویا ہے، کس طرح جناب اتھا کم سٹارٹ ہویا سی اور اج الحمدللہ کس لیول پر کم جائی رہیا ہویا ہے، اور انشاءاللہ بہت جلد اس نا جڑا کم ہے نا او مکمل وی ہوسی، اور انشاءاللہ تساں تکسو جناب کہ اتھا کس لیول نا جڑا ہے او علاج ہوسی اور ہر کسے نا علاج ہوسی، اور اساں کی جڑا پنڈی اسلام آباد جانا پینا نا جڑا، او بالکل نہیں جانا پین لگا، بلکہ اتھا ہر بیسٹ ٹو بیسٹ جڑا نا دنیا نا علاج اس ہاسپٹل وچ ہوسی۔ اور اس کی ممکن بناسی تساں نی ہیلپ اور تساں نی سپورٹ۔ لہذا اے نہیں کہ بہت بڑی کوئی رقم ہوسی، بلکہ جتنا بھی کوئی افورڈ کری سکنا ہوئے، او اس نے حصہ پاوے تاکہ صدقہ جاریہ ہوئے، اور تاکہ جدوں تک اتھے علاج ہونا رہسی، اتھے لوک اچھنے رہسن، اے تساں کی ثواب اس نا جڑا نا او ملنا رہسی۔ اے اختر صاحب ایک پلیٹ فارم دتا ہوا اساں کی کہ اساں اس پلیٹ فارم اپر اپنا حصہ بھی پائی سکاں اور تاکہ اساں بھی ثواب کمائی سکاں۔ اور ساریاں کی یہ ریکویسٹ ہے کہ پلیز اس پروجیکٹ کی مکمل کرنے واسطے جتنا ممکن ہوئی سکنا ہوئے تے اختر صاحب نی سپورٹ کرو اور کوٹ نی سپورٹ کرو۔ جی جناب، تساں ساری صورتحال اتھے نی تکی ہے کہ ماشاءاللہ کم کس لیول پر ہوئی رہیا ہے۔ اور لاسٹ ولاگ تساں تکیا سی، اس لے کیا صورتحال سی، اور اج تکو ماشاءاللہ یا اس نا مین جڑا سٹرکچر ہے نا بلڈنگ نا، او بننا سٹارٹ ہوئی گیا ہے۔ اور کالم وغیرہ جڑے نے او کھلائی چھوڑے نے۔ تے باقی ہے کہ انشاءاللہ مزید اور ہفتے 10 دناں تک فیر تساں کی اتھے نی ساری صورتحال دساں۔ تے اے سی جناب اج نا سپیشل ولاگ۔ اور آخر جو ہے ریکویسٹ ہے کہ کوٹ نا ساتھ دیو اور اے پروجیکٹ جس طرح سوچیا ہوا ہے اتنا جلدی مکمل ہوئی جاوے۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی لازمی پریس کرے۔ اللہ سوہنے نے حوالے۔